Unité 4. Les inventions et les créations. Semaine 3 et 4. دائما l'unité 4. Et dans la production de l'écrit, produire un texte descriptif, معناه إنتاج نص وصفي. إذن j'observe et je découvre. نص هو هذا mon drone. Mon drone, le drone هو هذا اللي عندنا في هذه الصورة. هذا كنسميوه le drone. Mon drone de couleur blanche. إذن le drone ديالي لون أبيض. Possède quatre bras, au bout de chaque bras il y a une hélice. Iden fi kulli, au bout de chaque bras fi kulli yed hunak mirwaha, هذيك لاحظوها انه في نهايه كل يد. Ces hélices permettent au drone de voler à une grande vitesse. إذن هاد المروحات كيسمحو للدرون باش يحلق بواحد السرعة كبيرة اي غاردي ليكيليبر ويحافظ على التوازن ديالو سون بروبليم بدون مشكل. بور assurer son atterrissage, l'itmin nuzul ou le robot dialo, son atterrissage dans de bonnes conditions. Son châssis est équipé de quatre pieds. De châssis dialo, ando arbadrzin li peshihabat. Entre ses pieds est installée une caméra. Iden bin hedrzin dialo kin wahed kamera hiya katlawda fi hadi sura qui permet d'effectuer des prises de vue aérienne. Iden hadi kamera katsbah bitsouir had robot ou bitsouir ay shay. إذن نجيب عن الأسئلة. السؤال الأول عندنا كو ريبريزونت ليماج، ماذا تمثل هذه الصورة؟ إل ريبريزونت أن درون. دوزيام كاسيون، إل إي لو تيتر دو تكست، ما هو عنوان النص؟ مون درون، العنوان ديالو مون درون. Que fait l'auteur dans ce texte? Il dit que il décrit son drone. De quelle couleur est ce drone? Le drone a des couleurs. Son drone est de couleur blanche, l'eau abiad. Combien de bras et d'hélices possède-t-il? À quoi servent ces hélices? Iden, kamin yed indahu, de drone hada, ou kamin hélice, shhal men mirwaha, ولاش كيصلحوا هذه المروحات. إذن إلى 4 برا 4 ديدين او بو دو شاك برا إليا اون هيليس في كل يد هناك واحد مروحية. سي هيليس بيرميت دو درون دو فولي ا اون غراند فيتيس و دو غاردي ليكيليبر سون بروبليم. Well, c'est de combien de pieds
est équipé le châssis. عندوش عادي رجلين. Le châssis est équipé de quatre pieds. عندو أربعة رجلين. Entre ces pieds est installée une caméra. لأن كيما قلنا كيما جا في النص لأن عندو واحد الكاميرا بين رجليه بين الأرجل الأربعة. Quel est le type du texte? نوع هاد النص هذا un texte descriptif. L'auteur décrit-il le drone du bas vers le haut? إذن يصف هل الدرون هذا من لبا من الأسفل إلى الأعلى أو من الأعلى إلى الأسفل أو du haut vers le bas. إذن يصفه كتلاحظوا من الأعلى إلى الأسفل. L'auteur décrit le drone du haut vers le bas. نأتي إلى je m'entraîne, j'écris un texte où j'ai décrit la montre intelligente représentée par l'image 6 contre. إذن نكتب واحد النص دابا كتفتر التدريب كنضرب نكتب واحد النص و جي ديكري لا مونتر انتيليجونت لي غنوصف فيها هاد الساعة الذكية ريبريزونتي باغ ليماج لي كاينة مثلا في هادي الصورة. هاد الساعة الذكية هي هادي. إذن أنا وجدت ليكم واحد النص حاول وحاولوا نتوما توجدوا واحد كتابه اخرى. لا مونتر مون انتيليجونت الساعه الذكيه او ان انجلي سمارت ووتش لان بالانجليزيه سميتها سمارت ووتش ات اون مونتر الكترونيك هي ساعه ساعة اش نقولوا ليست ميكانيكية ولكنها إلكترونية كي فورني دو نومبروز فونكسيوناليتي عندها بزاف ديال الوظائف كوم لو كرونومتراج لا سيرفيونس دو فوتر فريكونس كاردياك مثلا تحديد مثلا دقات القلب لو سويفي دو فوتر اكتيفيتي لو تبع انشطة اليومية ديالك كوم ان سمارت فون اون سمارت ووتش ا ان ليكرون تاكتيل دن مثل واحد لورديناتور صغير هذاك لورديناتور صغير هي ايضا هذه الساعة الذكية عندها واحد ليكرون تاكتيل إذن كي نو بيرمي ديفيكسيي دي اكسيون اون ابويون او غليسي سور ليكرون. هاد ليكرون كيسمح لنا بانجاز هذه العمليات مثلا غير باللمس بواسطة فقط باللمس انه كتلمس مثلا هاد ليكرون او لا جات كيما كدير مثلا في البورتابل. Les smartwatches modernes comprennent plusieurs applications. الهواتف الذكية الجديدة الآن عندها بزاف ديال لي زابليكاسيون كي اوفر دي فونكسيوناليتي سوبليمونتير تيل كو لافيشاج دانفورماسيون ميتولوجيك ليورولوجيك مثلا تعطينا حالة الطقس لافيشاج دو كارت اي دو ديريكسيون وتعطينا الخريطة والاتجاه ديال الطريق مثلا. لا بليبار دي مونتر انتيليجونت بوف ايغالومون اتر اوتيليزي بور باسي دي زابيل تيليفونيك. اغلبية الساعات الذكية الان يمكن تستعملها باش تدوج بها
des appels, un appel téléphonique, téléphone, et envoyer et recevoir des messages. يمكن سمنا ايضا ارسال واحد لي ميساج او نستقبلهم. Ils sont comme des ordinateurs de poignet. إذن هذه الساعات كأنها des ordinateurs. On utilise aussi le terme de montre connectée pour les montres qui ont des technologies telles que le Bluetooth et le Wi-Fi. ونسميو أيضا هذا المصطلح ديال montre connectée بالنسبة للساعات اللي عندهم مثلا لي تكنولوجي جداد بحال بلوتوث أو الواي فاي مثلا. نأتي إلى السؤال التالي. Je m'exprime. J'écris un texte où je décris la voiture électrique représentée par l'image ci-contre. إذن أكتب واحد النص. أصفو في هذه السيارة الكهربائية. أنا وجدت هذا النص هذا. La voiture électrique est un véhicule dont le moteur fonctionne grâce à une batterie, accumulateur ou une pile combustible alimentée par de l'électricité. سيارة الكهربائية هي سيارة تعمل بواسطة واحد الباتري، باتري تخزينو خزانة أو باتري تخزين أو إن بيل. هاد الباتري أليمونتي باغ هي مرتبطة بالضوء الإلكتريسيتي. Les batteries d'accumulateurs sont elles-mêmes rechargées. Cette batterie qui peut être rechargée soit par câble, les câbles depuis une source électrique extérieure, mettez-le prise de l'eau, que devant le câble rechargé. Soit par récupération d'énergie en cours de roulement, ou en khilal sir diala, que le batterie qui chargea grâce au freinage génératif, la voiture électrique nous permet de réaliser des économies. Dans le hadith, il y a la tismahlana. بواحد تسمح لنا بالاقتصاد في جميع في أشياء كثيرة à plusieurs niveaux مستويات عدة. aucune consommation pendant des phases مثلا ليس هناك استهلاك عند توقف مثلا توقف ديال الليزاري او انه حين تسير ببطء لي فاز دو رالونتي اي ليكتريسيتي كوت موان شير كو لو كاربيرون والضوء ثمنه قليل بالمقارنه مع ثمن ديال الكاربيرون الغازوال او لا ليسونس. Le véhicule électrique peut être une réponse efficace pour diminuer la pollution de l'environnement. Elle est silencieuse et agréable à conduire. Il y a silencieuse, ça a mis ça, etc. ou agréable à conduire. Ou
إذن هذا هو النص، ونأتي إلى نهاية هذه الصفحة 134.